السلام عليكم وقبتنا جيومتري قبتلان ما انت عشر كينا ان حسوق دونا ان اكسامبلي كالدوان اوكي اكسامبل كينا كواد اما تسالينا كواد اوكي تسالينا كواد waxaan qodona hadii aad ku dhaho waxa hesha in okay waxa raadinayna maanta sida aad ku heleeno 45 degree iyo 22.5 okay horta saab ku heleena 45 ka ugu muhiimsan saab ku heleena 45 okay sagaashan waxa ku heleena ko waxa u baahan tahay laba shay waxa u baahan tahay mustard xariijinta ku xariiqdid waxa u baahan tahay qalin iyo waxa u baahan tahay baalkan la dhahayo af Soomaali wax lagu dhahmo ogi waa baal laba elig la eligna waa muda eligna wuxuu quraa okay baalka soo baant marka inta siisatid aa bilaabena sheekadeena marka sagaashan ka bilaabena ko waxa u baahan tahay inaa hal xariijin qortid okay xariijin toosan mid toosan sida aan u toosi camal in waxa qabaneena hal meel calaamadeeso okay meeshaas aa calaamadeysanay ama dhibic u yeel ama calaamad u yeel okay haddaa rabo dhibica u yeela saas eh waxaan dhahaa a waxaa samaynaynaa kawin anuku muda casaareyna meesha calaamadeena okay okay wixiina sax noqdaan waaye sugba okay waa isku daya uun haye wareega markaas sameysay waxaanu soo baxday laba meel meeshaan waxaan dhahaa ba meeshaana waxaan dhahaa cayn okay ba'daa handana saare mudaca kaawina sameyne okay ilaa intee ku ekeenaynaa waa marka ilaa iyo intee ku ekeenaynaa waaye ma waxaa ku ekeenaa a'da ama waxaa ku ekeenaa cink okay ku ekee cink okay naa xiriis mar labaadaa sawiraa okay iska okay handana caynka mudaca saare kawaawin kala sameyne adigoo a'da ku ekeen ba'da ku ekeenaan dhiirabe okay markaa saas samaysid waa u jeedaa labada meesha ee iska jaraayaan waxay iska jaraayaan meeshaas labadan qeyb isgoyskooda waa xaggaas kalar kala sameynaa isgoyskan a isgoyskan kale ku xiray okay labada isgoys markaasaas iskugu xirtid waxaa helnaa hadda 90 degree xagashan waa 90 okay 90 waa faana umaleena okay waxaa rabnaa inaan helno 45 waxaa ku heli karnaa anakoo kalabar u qeybina 90 maaha marka waxaana tirtiraa si hawshu noogu fudaato way fahanteen okay waxaa sameynaa
ماشان دقة إيه علامات ويلا دقة على مضى عصر كواوين ويل كي كواوين تبقول كيو بقول إن صح نقطة ماها لكن فاهمي كرتين انت اقول حقك تدخل حق انت اكو اكينا وامرك انت اكو اكينا واي اوكي بعض اكو اكي اوكي بعض اكو اكي سب بعض مضى عصار كاوين سمي داء دا اكو اكي مركا داء دا اكو اكي سيد اللابا مل اي اسكا قوي هايا وماشاس اي ماشان ساو جدين خلر كلا استعمال المذو لو ذا سمال احريجن تا اسكو اديني معنا بحكو دي دي هماية سؤاشا اوكي ساس اسكده مهم ماها وحي كده قنت هاي سقاشن كا اللابا وقيبن مركو وحي كده قنت حقشان حقشان و أفرتن يو شن ديجري أوكي واي فانتين أمالينا ساسا سميني وحا هدا حري جسنينا ماشاس أنا كو أبحنينا ف أوكي إن كوان ترتر ورغريقانا ترترا سيدا هوش إنو غفوضات أوكي أفرتي شوان هيسنا أفرتين شان الله وقيبنين عندنا بعض وريك سار وريك هراء بعض سارني إن عادي أهان موباني إنا ترترنو وحا ترترينا كريا كنكالا دأذ سارن أوكي وريك بعض سارنو قدود كان ii wareegan faada saareena hadda wareeg cusub aa saareena faada illa ya ka taabana baad okay wareegan oo iska tirtiraa sax wareeg cusub aa baad saara إلا كتاغو فأد مركا لابا ميل أي إسكا قوي ما ماشان إي ماشاس وحاو سمينا عامد محان ديه كلا أوكي عار عامد داس أو سمينا أوكي مركا حاجة شينا حقشان دنكان و لوا تن إلا و دبشان ديجي اوكي حدي اديغا بو اما ورقد اكو قريسيد وحا هلي دونتا وريغيو اد او تيرا بدن معناها اوكي مرركا قار وحا لا يابا ان كو وريرتيد بلكا سو قاد انا كو وحبا تيرتيرين ina wareegyadii sidii hore aan ku celiyay isugu saa marka bilaabeyna koor okay saana ku bilaawna maaha midda sameynaysid adoo handana wixii sameyn isla sidii lay ku wadeena wareegyo tiro badan ay noqon doonaan een meeshaan waxa u bixinaa da een baqda waxa saari إنا عندنا كلا كلر كديكا وايسا إذن كنيتوسو أوكي جدودا كديكاي بعضا وريك سارا إلا إيداء ذا وحاربا إنتو لحيسا بعض إيداء ذا إنا لابو قيبي عندنا وحا سارا داء ذا وريك سارا إلا إي بعضا أوكي لو ميلي اسكالا كل مايا ماشان اي ماشاس هاستعمالي كرا كالر كلا اوكي لو دا ميلا اسكو قبنا
ساسي نوذن مركز وحاه إلى حاجة شان أفرتنيشن أنا كلر كالاستعمال عندنا وحاستعمالي كرا بلو كسوق ماشي محاوب بحنفاء بقضة أوكي بقضة وحاسارة وريك أوكي وريك إنو سي خرحون نقضة بهاي وحانسارة فأذا فأذا وريك عندنا مضعة وحاسارة فأذا وريك كل إلا إيه بقضة وحيس كولا كل من ماشان إيماشاس وحاوصة مانا عامد مركب وحي كدقان تهي ماشان لا تر إلا دبشان ديجي أوكي ساني نقاني مركب وريقيادة تيرادة بادان والوغو وريرا مركب أنا وحا إيقات تلا إيه مركب قالين كي ورقاد آهي ستيد إنا بلاوغو هورا إنتا وريق ساري معنا كاوين آسامي لهد إنا حريجين سان يسان ساس إيه مد إيه إنا سميسين معنا مفانت ماشان إسقويس بيكوز إسقويس كاسلي مهيمة وريق قانو دم مربي مو بهن إنا استعماله إسقويس كاسلي مهيمة مركي إنا درين تدوا ماشي إسكا قوينا يان قياس أحان مركا دانا كسينين وإنا وريق سميسين كبعدين برتد إن شاء الله سو فيديو قانو ديران عشر كينا هانا كجو جنينا كو عالعشو سا صفي عن وفانتد ان ادي شير سبسكرايب لايك سمسد يو كومنت فيديو سيدو او كولاي هاي وحاو هوسا كسو قورو كرتا وانا كوما هاتن تاين داوشادا بالله التوفيق.